علم در دست تجار آیا، راہ حرم وچ کھل دکاناں گئیاں۔ رسم بلم باہورا دی ہوئی زندہ، پائے خر تک لٹک زباناں گئیاں۔ ہن میں تساں کی بلم باہورا نی تھوڑی تھوڑی تشریح وی نال دسنا جلاں۔ بلم باہورا کون سی؟ بلم باہورا وہ بندہ سی، دسنے کہ اے بندہ اس مقام پر فائز سی کہ جوں ہی اس نے منہ چوں کوئی گل نکلی، اللہ نی بارگاہ چ قبول ہوئی گئی، اتنا بڑا اے بندہ ولی سی، کیونکہ اے بندہ اسم اعظم تو واقف سی۔ موسیٰ علیہ السلام نا دور سی، فرعونی اس بندے کول گئے، بلم باہورا کول۔ بلم باہورا کی آخیا نے، تو اللہ نی بارگاہ وچ دعا کر کہ اللہ پاک بنی اسرائیل نو غرق کرے۔ بلم باہورا آخیا، میں کداں وی انہاں واسطے بددعا نہ کرنا، اس واسطے کہ سچی قوم ہی۔ موسیٰ علیہ السلام اللہ نے سچے نبی ہے۔ بلم باہورا او سا، یہ اوتر مسافر سی، اس نے گھر کوئی اولاد نہیں سی۔ یہ فرعونی جڑے سے، یہ سدھے بلم باہورا نی بیوی کول چلے گئے اور بلم باہورا نی بیوی کی جائی آخنے، اس کی مال و متاع دتا نے، اس کی تحفے تحائف دتے نے، اس کی آخیا نے کہ موسیٰ علیہ السلام نی قوم واسطے بلم باہورا کی آخ بددعا کرے کہ کل اللہ پاک نیل نے دریا وچ بنی اسرائیل نو غرق کرے، دعا کر۔ شامی بلم باہورا نی دسنے، اس نے ایک طور طریقہ سا کہ او بندہ کھوتے پر بیٹھ سارا سفر کرنا ہونا سا۔ شامی جس لے مڑی گھر آیا، بیوی اس کی آخیا کہ جنیا، تو بنی اسرائیل واسطے بددعا کیاں نہیں کرنا؟ اس آخیا، موسیٰ علیہ السلام سچے اللہ نے نبی ہے، بنی اسرائیل سچی قوم ہی، میں انہاں واسطے بددعا نہ کرنا۔ اس آخیا، تک جس طرح اج کوٹھی، بنگلہ، کار، فریج، اے سی، ٹی وی، فلان ڈھمکان ضرورتاں نا، اتنیاں ضرورتاں یا معاشرے نیاں، اس لے بھی تاں ضرورتاں ہوئیاں۔ اس دور نیاں جڑیاں ضرورتاں سیاں، او انہاں کی دتیاں۔ تو بیوی اس کی آخن لگی، بلم باہورا، یہ ساریاں چیزاں تو کہ او موڑی تے تہاڑے کولوں چائی گھنسن، ایک کچے جھونپڑے وچ گزارا کرنا سے چنگا نہیں، اتنا بڑا محل بنائی چائی دتا نے۔ تو خالی موسیٰ علیہ السلام نی قوم واسطے خالی دو لفظ ہی بولنے کہ اللہ انہاں کی غرق کر، یہ نہیں کری سکنا۔ بلم باہورا بیوی نے ہتھوں مجبور ہوئی تے چلا گیا، اس آخیا کل بددعا کرساں۔ جس وقت بنی اسرائیل، موسیٰ علیہ السلام نی قوم دریائے نیل نے کنارے تے پہنچی، پچھے لشکر آ رہیا فرعون نا۔ اگے موسیٰ علیہ السلام نے دریائے نیل ہے، قوم نے آخیا، موسیٰ علیہ السلام، تساں تاں اساں کی مروائی چھوڑیا۔ اگے دریا ہے، پچھے فرعون نی فوج اچھنی پئی۔ اللہ پاک نے فرمایا، موسیٰ، یہ جڑا تیرے دستے پاک نے اندر اے عصا ہے نا، اے عصا پانیاں وچ مار۔ بنی اسرائیل نے 12 قبیلے سے، اس پانیاں وچ 12 راستے بنے، ہر قبیلہ اپنے راستے چ پار چلی گیا۔ جس لے ادھا وچ پہنچے، کیا ہویا؟ جس لے ادھا وچ پہنچے، بڑی قابل غور گل ہی۔ جس لے ادھا وچ پہنچے تو ادھر فرعونی جڑے آ، وہ بلم باہورا کی گھنی تک دریا نے کنڈے پر پہنچی ہے۔ ہن آ بلم باہورا ساڑے کول روپیے کی تیری کوٹھی کندی ہے، بنگلہ کندا ہے، اس طرح کر، ہن بددعا کر موسیٰ نی قوم واسطے۔ وہ بندہ اس ویلے تک اس مقام تے فائز سا، گناہ اس لے میرے دوستو نامہ اعمال وچ لکھیا جانا جلے بندہ کر گزرنا۔ نیکی نی بندہ خالی سوچ کرنا، اس نامہ اعمال وچ نیکی لکھ دتی جانی، جلے کرنا اس کی دو نیکیاں ملی جانی۔ بلم باہورا اس ویلے تک اس مقام تے، ولایت نے مقام تے فائز سی۔ وہ بددعا کرن لا، یا اللہ موسیٰ نی قوم کی غرق کر۔ بجائے الفاظ نکلنے لے، اس نے منہ چوں نکلن لگی پئی، یا اللہ فرعونیاں کی غرق کر۔ دعا قبول ہو گئی، اللہ نی بارگاہ وچ۔ فرعونی نٹھے، انہاں کہا، بلم باہورا نالے روپیے کی دینی، نالے یہ کیا کرنا ہے؟ وہ نال روپیے کی دینی، کوٹھا تو کی چاڑی دتا، چنگا بھلا تو کی فریج گھنی دتا، جناب تو کی انگلینڈ بلایا۔ اے وہ تو پھر ساڑے سارا ہی کھانا ہے، تو اساں نے وچ نچا مارنا ہے پیا۔ انہاں آخیا، اچھا۔ اس آخیا، میں تو کوشش پیا کرنا ہاں کہ آخاں بنی اسرائیل غرق ہوئے، لیکن وہ ماڑے منہ چوں نکلنا پیا فرعونی غرق ہون۔ تاریخ نے تکیا، فرعون جناب اس نی فوج سمیت جس لے دریائے نیل نے سینٹر وچ گیا تو پانی آپس مل گیا، وہ غرق ہوئی گیا۔ بلم باہورا نی دسنے کھوتے پر بہی تے مڑی تے اچھنا سا، اس کی سزا یہ ملی کہ اس نی زبان اتنی لمکی لمکی تے باہر آ رہی کہ کھوتے نیاں لتاں نال پئی لگنی سی۔ میرے دوستو، او بلم باہورا اور اصحاب کہف نا کتا جڑا آ، جڑا غار نے منہ اگے بیٹھا رہیا کتنے سال، اس نی وفاداری نے صلے وچ او جنت وچ جاسی اور بلم باہورا نی کھلڑی لاہی تے اس قطمیر کتے کی پہنائی جاسی، او جنت وچ جاسی۔